قابل احترام میر محفل جناب عاشق خان بزدار صاحب، آنریبل مسٹر جسٹس شفیع محمدی صاحب، جناب منظور خان دریشک صاحب، حضرت اقبال سوکڑی صاحب، جناب مقبول گیلانی صاحب، سامݨے میݙے دوست ٻیٹھن تھئے، بڑا احسان کیتے، تشریف گھن آئن، مظہر سعید گوپانگ صاحب، جہانگیر ایندھڑ صاحب، منور خان بزدار صاحب، ارشاد احمد امین صاحب، عبدالخالق اچھا صاحب، شکیل انجم لاشاری صاحب، جناب جویا صاحب، پرویز جویا صاحب، قاسم خان لاشاری صاحب، دوستو، ساتھیو، فریدی صاحب جیڑھا مقالہ پڑھے، اگر اوندا ابلاغ تھیا ہووے تے میݙے خیال ہے اڄ دا حاصل ایہو کجھ ہا۔ میں وی فریدی صاحب آلی کار کجھ لکھ آیاں، میں تہاکوں لکھیا ہویا کجھ پڑھیساں۔ اساں طے کیتا سے کہ لکھ کریں پیش کریسوں۔ عاشق بزدار دا ناں میں 40 سال پہلے پڑھیا ہم۔ 4 اپریل 1979 دی خونی واردات دے بعد لاہور دے ہک رسالے لوکیں کنوں بھٹو دی پھاسی دے ستت پچھوں انہیں دی پہلی سوچ دے اصول بارے سوال کیتا ہا۔ اوں رسالے وچ عاشق بزدار دی کالی شمور ݙاڑھی نال تصویر چھپی اتے اوندے نال ہک ویݨ چھپیا پیا ہا۔ فاضل پور اتے مہرے آلے دے عاشق بزدار نال اے میݙی پہلی سونہہ ہئی۔ ایں واقعے دے بعد عاشق بزدار منور خان بزدار کوں نال رلا تے کراچی آیا۔ ساکوں اے پتہ لڳا جو کہیں دشمنی کیتی اے تے منور خان دی زبان کپݨ دی کوشش کیتی اے۔ تے میں، عزیز شاہد، زبیر راݨا، غلام یاسین فخری تے انجم لشاری عاشق بزدار تے منور خان کوں ڳولیندیں ڳولیندیں شاہ فیصل کالونی ونڄ پڄیوسے۔ رات ٻہوں ڈھل ڳئی ہئی۔ عاشق خان تے منور خان سم ڳئے ہن۔ اساݙی عاشق بزدار تے منور خان نال ملاقات نہ تھی سڳی تے اساں سارے اپݨے اپݨے گھر ول آیوسے۔ ساݙی عاشق بزدار نال ملاقات تاں نہ تھئی، پر اوندا ذکر ہݨ ہر روز تھیندا ہا۔ اوں زمانے وچ گلشن اقبال وچ گلشن چورنگی دے نال محسن نقوی دا گھر ہوندا ہا۔ میں، عزیز شاہد، انجم لشاری تے غلام یاسین فخری ہر شام محسن نقوی دے گھر کٹھے تھیندے ہاسے۔ اتھاں شاعری تھیندی ہئی، ڳالھیں تھیندیاں ہن، کھل ٹوک ہوندی ہئی، ٻٹ کڑاک ہوندی ہئی، یاریں دا حال ہوندا ہا، یاریں دیاں یاریاں ہوندیاں ہن، راتاں وہا ویندیاں ہن، ڳالھیں نہ مکدیاں ہن، قصے نہ کھٹدے ہن۔ انہیں ساریں ڳالھیں نال، انہیں ساریں قصیں وچ عاشق بزدار وی نال نال ہوندا ہا۔ پر ساݙی عاشق بزدار نال ملاقات نہ تھی سڳی۔ ہا، اے ٻی ڳالھ ہے، جتھاں جتھاں عاشق بزدار دا ناں گھنیندا ہا، اتھاں تاج گوپانگ، منور خان بزدار تے امجد عباسی دا ناں وی گھدا ویندا ہا۔ امجد عباسی دے ابے سئیں مفتی عابد حسین کوں اساں ٻلپݨ وچ ݙٹھا وی ہا تے انہیں کوں سݨیا وی ہا۔ ماݨہ امداݨی، کوٹ چھٹہ، دیرہ غازی خان، ڄام پور اتے فاضل پور، اساں بس مفتی عابد حسین دا ناں سݨوں ہا تے بھڄ پوندے ہاسے۔ میں جیں ݙینہہ دا عاشق بزدار دا ناں سݨیا، ہوں ݙینہہ کنوں میکوں عاشق بزدار دے نال ملݨ دی سک رہ ڳئی۔ اساں 1980 وچ کراچی وچ ݙوجھا جشن فرید کیتا۔ پھاسی دا پھٹ اونویں ساوا ہا۔ وسیب وچ وݙے وݙے لوک کراچی یونیورسٹی اچ تھیوݨ آلے جشن فرید اچ کٹھے ہن۔ پیر حسام الدین راشدی صدارت کیتی ہئی تے سیٹھ عبید الرحمن خاص مہمان ہن۔ ایں جشن فرید وچ پروفیسر عطا محمد دلشاد کلانچوی، پروفیسر عطا محمد حامی، محترم جناب سفیر لاشاری، عمر علی خان بلوچ، اقبال بانو، نصیر سرمد سائروی، بشیر غمخوار، ممتاز حیدر ݙاہر، قیس فریدی، سرائیکی دا پہلا ناول نگار، ظفر لشاری، شیما سیال، فانی الہ آبادی، انجم لشاری تے ٻئے ڈھیر سارے ادیبیں دے علاوہ سرائیکی فنکار نصیر مستانہ، جمیل پروانہ، عاشق حسین، رمضان حسین وی شریک تھئے ہن۔ 1980 دے بعد جشن فرید سال پسالی تھیوݨ لڳے تاں ایں موقع تے سارے شعراء، جانباز جتوئی، اقبال سوکڑی تے ٻئے سارے دوست وی آمدے رہ ڳئے تے انہیں پروگرامیں دے وچ شریک تھیندے رہ ڳئے، پر ساکوں عاشق بزدار دے نال ملݨ دی سک اونویں رہ ڳئی۔ 1984 اچ بنگلہ کرائی وچوں سݙ آیا تاں میں تے چاچا نذیر خاں پتافی کراچی کنوں بنگلہ کرائی ونڄ پڄیوسے۔ بنگلہ کرائی وچ کامریڈیں دا وݙا کٹھ ہا، اڑد کٹھا تھیا پیا ہا۔ اساں بنگلہ کرائی وچ پروگرام اچ شریک تھیوسے۔ عزیز شاہد کنوں دھر دے گنگے دھرتی واسو، پل دے پیر سنڄاݨو سݨیوسے۔ منصور ملنگی کنوں چھٻا چوڑیاں دا میں چایا تے اپݨا آپ گنوایا ہک ماہی تیرے واسطے، اے وی سݨیا۔ تے پر عاشق بزدار، تاج گوپانگ، کریم نواز خاں کرائی، عزیز شاہد یا کہیں ٻئے وی سنگتی نال مل نہ سڳیوسے۔ عاشق خاں تے تاج خاں سونہے کائنا ہن، پر احسن واگھا، فدا حسین گاݙی، مظہر عارف، ڈاکٹر ارشد ملک، ارشاد تونسوی تے ٻئے سنگتی ساݙے پراݨے واقف کار ہن۔ انہاں نال تاں اساں ہک زمانہ کٹھے گزاریا ہاسے، پر بنگلہ کرائی وچ ساݙا کوئی سونہاں نہ تھیا۔ مارکا میدان ماری کھڑے ہن، سرائیکی لوک سانجھ بݨائی کھڑے ہن۔ ہوں ݙینہہ اعلان بنگلہ کرائی وی تھیا ہا۔ اساں شاید وادھو آ ڳئے ہاسے۔ میں تے چاچا نذیر پتافی پھردے گھر ول آیوسے، پر ساکوں عاشق بزدار کوں ملݨ دی سک اونویں دی اونویں رہ ڳئی۔ 1985 وچ میں رسول پور آیم تے اسلم رسول پوری نال راجن پور آ ڳیوم۔ اتھاں اساں بشیر امداݨی نال ٻٹاں مارݨے ہن۔ اسلم خان آکھیا جو پہلے کچہری ڄل تے تاج گوپانگ کوں مل گھنوں۔ تاج خان راجن پور وچ وکالت کریندا ہا۔ اوندے کیبن تے پڄیوں تاں تاج خان دے کٹھے عاشق بزدار تے منظور خان دریشک اور شاید منور خان وی اوں موقع تے موجود ہن۔ ݙوپہریں دا ویلا، روٹی ٹکی کھادی ودے ہاسے۔ دسمبر دا مہینہ، تاج خان چانہہ دی چینک منگوائی تے نال صلاح ماریوس جو میݙے چٻارے تے ڄلو، رات اتھائیں کٹھے گزریسوں۔ اسلم رسول پوری تاج خان دی ایں دعوت تے چڑ پیا، آکھݨ لڳا، تساں بس مہمان کھسݨ سانگے ٻیٹھو تھے۔ اساں ہک پروگرام بݨا تے اتھاں آیوں، سنگتی اتھاں تانگھ پئے تنگیندن، تساں اتھاں دعوتاں پئے ݙیندو۔ تاج خان، عاشق خان تے منظور خان ٻہوں آکھیا، پر اسلم خان نہ مریا، نہ منیا۔ میں غیر جانبدار ہمی، چپ کر تے مپ مار ٻیٹھا رہ ڳیوم۔ مارکا فیصلہ کر گھنے، پچھے ݙٹھا ویسی۔ اسلم خان ساکوں نال رلا تے بشیر امداݨی دی جاہ تے گھن آیا۔ 5، 5:15 وڄے ݙینہہ لہہ ڳیا۔ روٹی ٹکی کھا تے ڳالھیں دا سلسلہ دراز تھیا۔ سیاست، ادب، شاعری، روشن خیالی، تنگ نظری، ملائیت، پاپائیت، ضیاء الحق، مارشل لا، کوڑے، پھاسیاں، قیداں، جیلاں، تھاݨے، lock up, quarter, Brezhnev, Reagan, Thatcher, Khomeini, نجیب اللہ، ببرک کارمل، اندرا، نرسمہا راؤ تے راجیو، کیندا کیندا ناں ہا جو گھنیندا رہ ڳئے، کینجھے کینجھے حال ہن جو ونڈیندے رہ ڳئے۔ رات کوں 10 وڄے میں آکھیومی، اسلم خان، تیں عاشق خان نال تے تاج خان نال اتے منظور خان دریشک نال ݙاڈھی زیادتی کیتی ہے۔ توں اصلوں کوڑیج پئیں، تیݙا کوڑیجݨ ٹھیک نہیں ہوندا۔ ڳالھ اسلم خان دے دل کوں ونڄ لڳی، آکھیوس ہݨ کیا کروں؟ میں آکھیوم تاج خان دے چوبارے تے ڄلوں۔ اسلم خان ہوں ویلے اٹھی پیا تے اساں ݙوہیں تاج خان دے چوبارے تے آ ڳیوسے۔ مارکا خوش تھی پئے، ڳالھیں شروع تھیاں۔ وت اوہو کجھ، ضیاء، ظلم، زیادتی، بھٹو، پھاسی، صلیب، سولی اتے سولی دا ہر ہک منظر۔ بھٹو دے سنگتی پیرزادہ، ممتاز بھٹو، کوثر نیازی، کھر، بھٹو دی پھاسی وچ ججیں تے جرنیلیں دے نال نال اوندی آپݨی سنگت دا حصہ۔ کیرھا کتھ پرنیندا پیا ہا، کیرھا کتھ لانواں لاہندا پیا ہا، کیرھا قسماں چیندا پیا ہا، کیرھا دھوکا ݙیندا پیا ہا، کیرھا دروہ کریندا پیا ہا، کیرھا اکھ بدلیندا پیا ہا۔ اوں رات میں ساندھوڑاندھ 5، 6 گھنٹے الیندا رہ ڳیاں۔ میݙے زمانے دے ٻہوں وݙے لوک اڳوں ٻیٹھے ہن، اسلم رسول پوری، عاشق خان بزدار، تاج گوپانگ، منظور خان دریشک اتے منور خان بزدار، میݙا ہݨ وی اے خیال ہے جو اساں وچوں کہیں وی سنگتی کوں قہر کلور دے پالے دی او درگھی رات نہ وسری ہوسی۔ ولدا سال 1986 ہا، اساں وی سرائیکی وسیب دی سب توں وݙی خبر، ایں سال دی سرائیکی وسیب دی سب توں وݙی خبر قیدی تخت لاہور دے دی کتاب ہئی۔ ایں کتاب دے چھپݨ نال سرائیکی وسیب دے ادیبیں، شاعریں، فنکاریں، قلمکاریں، سیاسی کارکنیں دے ہتھ اچ ہک نصاب آ ڳیا۔ سرائیکی عوام دے سیاسی کیس دی مثل ہتھ آ ڳئی۔ ایں کتاب دے آوݨ نال سرائیکی لوکیں دے ہتھ وچ سیاسی دلیل تے منطق آ ڳئی۔ سارے ملک دے عوام مارشل لا دی اندھاری رات دے عذاب بھڳیندے رہ ڳئے۔ غیر جماعتی الیکشن دی ککھ وچوں محمد خان جونیجو دی حکومت ڄم پئی، پر اوں حکومت کوں منڈھ لا دا ادھرنگ لڳا پیا ہا۔ دیس تے جنرل ضیاء دا راج اونویں ہا پیا اتے عاشق بزدار دے سانجھے یار ممتاز حیدر ݙاہر ہوں زمانے وچ آکھیا ہا جو لوک ٹردے ودن ایویں جیویں نندر اچ ہوون، میکوں تاں ایں شہر تے دیہہ دا سایہ لڳدے۔ اساں ہوں دور اچ عاشق بزدار دی نظم پڑھی ہاسے، میݙی وستی دا ہک شخص آہدے، میں ہاں راکھا تہاݙا، میکوں منو۔ جݙاں دا او راکھا بݨے، وستی دے کئی لیلݨ ڳبھرو گھر توں نکتن، گھر نی ولے، نہ کوئی اتا پتا کہیں دا، گھر گھر وچ آسیب نظردے۔ وستی خالی تھیندی ݙسدی۔ شام فجر او ہر کہیں دے گھر جھاتیاں پیندے۔ اوندے ݙر توں روزانہ میں گھر دی کندھ کوں ہتھ جتلا اسرینداں، پر کیا کراں، اوندا قد وی لمبا تھیندا ویندے۔ عاشق بزدار وݙی شاعری کیتی ہے۔ ہک ونڈیے ہوئے وسیب وچ جتھاں امیر ڈھیر امیر تے غریب ڈھیر غریب ہے، اوں وسیب دے من مندر دے گوندر کھولݨ کیتے کوئی سوکھا کم تے کائنی۔ اساں سارے ہیݨے ہاسے، کمزور ہاسے، وسیب دا ہیٹھلا پرت ہاسے، جوار دا پہلا پتر ہاسے۔ اساں گارے دے وچ گار تھئے، نہ ان ہاسے نہ ان ہاسے، نہ قطار وچ نہ شمار وچ۔ میں اپݨی آکھاں، میں تاں ہک مزدور دا پتر ہاں، جئیں رڑھ رادھی تاں پوری نہ تھئی، جئیں چھٻا چاتا، جئیں ٹوکری چاتی تاں پوری نہ تھئی، جئیں تغاری چاتی، چھتوں بھریاں پوری نہ تھئی، جئیں گھر دے پچھوں دٻے دے وچ مچھاں ماریاں پوری نہ تھئی، جئیں ݙاڈھے وزبر دیاں جھݨکاں جھلیاں پوری نہ تھئی۔ عاشق خان بزدار تاں وݙا جوان ہے۔ عاشق خان بزدار تاں سردار غلام فرید خان بزدار دے پتر اپݨے آپ کوں ڈی کلاس کیتے، اتلے طبقے کوں چھوڑ تے ہیٹھلے طبقے وچ آن رلیے۔ عاشق خان بزدار وزبر نال رل تے وزبری نہیں کیتی، او ہیݨے نال آن رلیے، اوں محنت کش نال سنگت جوڑیے، اوں پورھیت نال ونڄ ٻیٹھے، وسیب دے ہیٹھلے پرتے نال اوں چھڑی سنگت نہیں جوڑی، چھڑا انہاں نال ٻیٹھا نہیں، انہاں دے نال چھڑی ہمدردی نہیں سی کیتی، بس او اوہو تھی ڳئے۔ او ہیٹھلی پرت نال آن تے ٻہہ ڳئے، اتھائیں رہ تے ول زوراوریں پئے ڳئے۔ تساں وزبر، ساݙی بھوئیں دے نویں واسی، ساݙی شرم تے دھرم دے مالک، ساݙی ذات صفات نہ پچھو، ساݙی کوئی اوقات نہ پچھو، حسرت تے ارمان نہ پھولو، ساݙی دل دے بھیت نہ ڳولو۔ اساں ایں دھرتی دے ڄائے، اساں ایں دھرتی دے ڄائے، کل توݨی تاں سب کجھ ہاسے، اڄ تاں بݨ ڳیوں لریے ماچھی، مے مہاݨے، مہتم مچھی مارݨ والے۔ اساں نت دریاویں اندر ٻیڑیں ٹھلدوں، اساں نت دریاویں اندر ٻیڑیں ٹھلدے، کنٹھے ساݙے جاہ ٹکاݨے۔ اساں ٻدھیلو لایاں لاݨے کھپ تے کھاریاں ٹوکرے بݨوں، اساں چوڑھے ڄلماں رمیاں لاوݨ والے۔ اساں اوݙ تے بھیل سݙیجوں، ساݙیاں دھیریں بھیݨیں سڑکیں پتھر ڈھوون، نگری نگری پنݨ والے۔ پکھی واس سݙیجوں، اساں کنگر دائے کٹاݨے خچر وہیر وہاوݨ والے، اساں رچھ نچاوݨ والے، اساں موچی تہاݙیاں جتیاں سیوݨ والے، اساں پولی تہاݙی، اساں موچی تہاݙیاں جتیاں سیوݨ والے، اساں پولی تہاݙی بزم دی رونق سانگے، ساݙے پاڳل پن دیاں ہن مشہور کہاݨیاں۔ اساں کمی ݙوم میراثی، ساݙیاں ڄایاں سہرے ڳاون، گھر گھر وچ خوشیاں ݙے آون، ول وی ݙوہ دیاں ڳنڈھڑیاں چاون۔ ساݙے وݙکے روزی کارݨ جنگل موکھن عمراں ڳالن۔ جیکر پچھدو ساݙا دل وسواس دا مندر، جیندی ہکا حسرت پلدی پئی اے، ساݙی دھرتی دے سینے تے رام کرے ہݨ مرلی وڄے۔ اے مرلی انقلاب دا ساز اے، جیڑھا پتھر پیہݨ آلی مشین وانگر چلسی تے اتلیاں شئیں ہیٹھ تے ہیٹھلیاں شئیں اتے آ ویسن، ہست نیست تھی ویسی اتے نیست ہست تھی ویسی۔ جݙاں اوترے نبھائے بے سیتے سیت کوں اپݨے ہتھ وچ گھن گھنسن، اپݨی سیت کوں آپ ݙکھیسن، اپݨا وݨج وپار کریسن، اپݨی ٻنی آپ رہیسن، سارے ہکو سماں کھوسن، کوئی ݙاڈھا نہ ہیݨا ہوسی، اصلوں چھوٹا، اصلوں نکا، پہلا پہلا نکڑا جیہاں ہک کم کریسوں، اپݨا صوبہ آپ بݨیسوں۔ جیڑھے سال عاشق بزدار دی کتاب چھپی، ہوں سال عاشق بزدار کراچی آیا، ول کراچی نال عاشق بزدار دی سانجھ تھئی، ول کراچی تے مہرے آلا ہک تھی ڳئے۔ جیڑھی کوک کراچی اچ ماری ویندی ہئی، او مہرے آلے سݨی ویندی ہئی، اتے جیڑھی فریاد مہرے آلے کنوں اٹھدی ہئی، او کراچی آن پڄدی ہئی۔ مہرے والے اچ ہک سوال چاتا اتے اوندا جواب ہر جاہ تے سݨیا ڳیا۔ اوں سوال تے اوندا جواب وسیب دے شہر شہر وچوں تھیندا کراچی وی آن پڄیا۔ سوال اے ہا جو کیتیں اساں دھرتی واسے روندے رہسوں، سجھ دی ڳول اچ رلدے رہسوں؟ ایں سوال دا جواب اے ہا، وحشی رات دا اندھا سینہ چیرݨ کیتے توݨے نکے ٻالیں وانگر شمع ٻالو۔ آؤ دوستو، سڄݨو، سنگتیو، بھراوو، بھیݨیں، میریں، نکے وݙے ٻالو، سارے اٹھو، کٹھے تھیوو، سارے رل تے شمع ٻالو۔